ڇا لاء ٿو ڇندين ڇو توکي ڇا نه مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. ڇا لاء ٿو ڇندين ڇو توکي ڇا نه مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. کائين به ته کوسين به خدا عقل کسيو ٿي. ڪڏهن به حبيبن مان ڪهڙو حرج رسيو ٿي. کائين به ته کوسين به خدا عقل کسيو ٿي. ڪڏهن به حبيبن مان ڪهڙو حرج رسيو ٿي. ڪنهن کي به نه تر جيترو نقصان مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. ڇا لاء ٿو چنڊين ڇو توکي ڇا نه مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. پنجتن جي غلاميء ۾ هجڻ گار ته ناهي. تعريف ٻڌي ڍول ڪڍڻ ڪار ته ناهي. پنجتن جي غلاميء ۾ هجڻ گار ته ناهي. تعريف ٻڌي ڍول ڪڍڻ ڪار ته ناهي. ڏس ڪنهن جي محابي ۾ هي قرآن مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. ڇا لاء ٿو چنڊين ڇو توکي ڇا نه مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. آدم به کڻي نام خطا معاف ڪرائي. سنڌ ۾ به سڄو ٿن ته سڄڻ واڳ ورائي. آدم به کڻي نام خطا معاف ڪرائي. سنڌ ۾ به سڄو ٿن ته سڄڻ واڳ ورائي. شهنشاهه مدينه جي ڪري شان مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. ڇا لاء ٿو چوين ڇو توکي ڇا نه مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. ڪڍ آگ اندر مان ته مدينو به قريب آ. ميهڙ ۾ به خوش خير سان مون جهڙو غريب آ. ڪڍ آگ اندر مان ته مدينو به قريب آ. ميهڙ ۾ به خوش خير سان مون جهڙو غريب آ. مشڪل جي مهل ۾ به مهربان مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. ڇا لاء ٿو چنڊين ڇو توکي ڇا نه مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. آقا جي ڏسڻ ڪاڻ اکين جي آ ضرورت. سٿري نه نهارڻ ۾ آ سرڪار جي صورت. آقا جي ڏسڻ ڪاڻ اکين جي آ ضرورت. سٿري نه نهارڻ ۾ آ سرڪار جي صورت. جن عشق رکيو تن کي ٿي آسان مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. ڇا لاء ٿو ڇنڊين ڇو توکي ڇا نه مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. هي غلام نبي تن جي طفيلي ۾ تري ٿو. دعائون به مهيسر کي سڄو ملڪ ڪري ٿو. هي غلام نبي تن جي طفيلي ۾ تري ٿو. دعائون به مهيسر کي سڄو ملڪ ڪري ٿو. جنهن وقت به جي سائين مدخوان مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. ڇا لاء ٿو چنڊين ڇو توکي ڇا نه مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ. الله جي محبوب جهڙو جوان مليو آ.